جي ته ناظرين هن وقت مان موجود آهيان انصاف هائوس ۾ جتي اڄ هڪڙو پروگرام رکيو ويو آهي حلف برداري جو programme social welfare district Hyderabad جي حوالي سان اچو ته هتي جيڪي حلف برداري آهن انهن سان به ڳالهيون ڪيون ته هنن جو ڇا چوڻ آهي. آج جو یہ تقریب حلف برداری ہوئی ہے یہ پاکستان تحریک انصاف کا وہ اسٹریکچر بنیادی اسٹریکچر مکمل ہونے جا رہا ہے، جس سے ہم نے لوگوں کو فیض پہنچانا ہے۔ اس بنیادی اسٹریکچر میں کراچی کے علاوہ ماشاءاللہ ہمارے نواب شاہ، سکھر اور یہ اب آخری میں سینٹرل ریجن، حیدرآباد ریجن کے لوگوں کو بھی الحمدللہ بہت جلد حلف برداری سے فارغ کریں گے، اور اس کے بعد ہمارے تعلقے تقریباً مکمل ہیں، اور وہ بہت جلد اس کا فائدہ جو ہے عوام تک اس کے ثمرات ضرور پہنچیں گے۔ پاکستان تحریک انصاف اور یہ جو گورنمنٹ ہے، یہ غریبوں کے مسائل حل کرنے کے لیے کوشاں ہیں، اور اس میں 73 سالہ تاریخ میں پہلی مرتبہ ایسا ہو رہا ہے کہ غریب عوام کو گورنمنٹ سے ڈائریکٹ سہولتیں میسر آ رہی ہیں۔ اس سے پہلے پچھلے 11 سال میں 8728 ارب روپیہ اس گورنمنٹ، جو گورنمنٹ ہماری سندھ کی ہے، اس نے ترقیاتی فنڈ اور دوسری مدوں میں کھا گئے، لیکن پاکستان تحریک انصاف اور عمران خان کی گورنمنٹ اور عمران خان کی وہ ویژن جو ریاست مدینہ کا ہے، اس کے تحت لوگوں کو اور خاص کر غریب لوگوں کو فیض پہنچانے کے لیے انشاءاللہ العزیز کل سے ان بے روزگار نوجوانوں کے لیے، جو لوگ کچھ کر نہیں سکتے، ان کے مالی وسائل نہیں ہیں، تو مالی وسائل کے لیے کل سے ایک بڑی اسکیم کامیاب جوان کے نام سے، جس کا بجٹ 206 ارب روپے کا بجٹ ہے، اور وہ کل سے جاری ہو رہی ہے۔ میری آپ کے توسط سے اور دیکھنے والوں سے گزارش ہے کہ مہربانی فرما کر کامیاب جوان کی ایپ ڈاؤن لوڈ کریں، اپنے فارم، ان لوگوں کے فارم بھریں جو اس وقت بے روزگار ہیں، لیکن وہ کسی سے بھیک نہیں مانگتے۔ مہربانی فرمائیں، 1 لاکھ سے 10 لاکھ روپے تک بغیر کسی سود کے، بغیر کسی سروس چارجز کے گورنمنٹ دے رہی ہے۔ اس میں آپ لوگوں کے چینل کے توسط سے عرض کرنا چاہ رہا ہوں کہ جو لوگ یہ دیکھ رہے ہیں، وہ برائے مہربانی کامیاب جوان کی ایپ ڈاؤن لوڈ کریں، اور ڈاؤن لوڈ کر کے سب سے پہلے اپنے ارد گرد کے لوگوں کو فیضیاب کریں۔ پھر کچھ جن سے ہو سکتا ہے، اللہ نے توفیق دی ہے، وہ ایک پینا فلیکس کامیاب جوان کا باہر لگائے، اور کرسیاں ڈال کے بیٹھ کے لوگوں کے کام آئیں۔ کام آنا ہی انسانیت ہے۔ ہم ایک دوسرے کے جب تک کام نہیں آئیں گے، چراغ سے چراغ نہیں جلے گا، روشنی کیسے ہوگی؟ ہماری کوشش ہونی چاہیے کہ اپنی ذات سے باہر نکل کر لوگوں کے لیے تگ و دو کریں، لوگوں کو فیض پہنچائے، لوگوں کو زیادہ سے زیادہ ایپ کے ذریعے ان کے نام رجسٹر کریں۔ اسان ٿورائتا آهيون پنهنجي قيادت جو، جنهن اسان تي اعتماد ڪيو، اسان کي هنن ذميدارين کان نوازيو آهي۔ انشاء الله تعاليٰ مهرباني آهي دوستن جي جن حلف برداري ڪرائي آهي، ۽ انشاء الله الله خير ڪندو۔ حيدرآباد رورل ۾ تمام گهڻو اسپيس آهي ڪم جو، ڇاڪاڻ ته جيڪا هن وقت رولنگ پارٽي آهي، ان ڪنهن قسم جو ڪو به ڪم ڪونهي اتي۔ ته جيڪا خصوصي طور تي جيڪا سنڌ ۾ گورنمينٽ آهي، جيڪي حضرت کٽي آيا آهن، ايم پي اي صاحبان يا ايم اين اي صاحبان، انهن جي طرفان ڪنهن قسم جي ورڪ ڪونهي۔ انشاء الله تعاليٰ اسان انهن کي ورڪ ڪري ڏيکارينداسين، ڪم ڪري ڏسنداسين۔ عام ماڻهن جي خدمت ڪرڻ کي اسين پنهنجو فخر سمجهنداسين۔ انهي ڪري اسان حلف کنيو آهي، ۽ انشاء الله اسين پنهنجي حلف تي پائي تڪميل تي پهچائينداسين انشاء الله تعاليٰ۔ بلدياتي اليڪشن جي تياري جي حوالي سان جيڪو آهي سو هيستائين، جيستائين اسان کي ذميداري نه هئي، اسان ان هوندي به عوام سان مڪمل طرح سان رابطي ۾ هئاسين۔ هاڻي برساتن جي صورتحال هجي، يا صورتحال ڪرونا جي هجي، يا صورتحال ڪنهن ٻئي جيڪا ڊزاسٽر جي هجي، اسان هر وقت عوام سان رابطي ۾ رهيا آهيون۔ خصوصي طور تي حيدرآباد رورل جي حوالي سان ڳالهه ڪندس ته انشاء الله تعاليٰ الله چاهيو ته هن دفعي اسان جيڪو هي چون ٿا ته اسان پيپلز پارٽي جو ڳڙهه آهي حيدرآباد رورل، انشاء الله تعاليٰ هنن کي شڪست فاش ڏينداسين، ۽ انشاء الله تعاليٰ اسان جو ايترو ڪم ڪيل آهي ته هنن کي انشاء الله تعاليٰ هارائي پوء ڇڏينداسين۔ اسان جنهن ذميداري جو حلف کنيو آهي، ان ۾ اسان کي فقط ۽ فقط هڪڙي مختصراً شيء سمجهائي وئي آهي، انسانيت جي خدمت۔ هاڻ انسانيت جي خدمت ۾ هر اها شيء اچي وڃي ٿي۔ هاڻ ان لاء بريف ڪرڻ ايترو ضروري ناهي، پر انسانيت جي خدمت ۾ هر شيء اچي وڃي ٿي۔ انشاء الله تعاليٰ اسان انسانيت جي خدمت ڪنداسين، غريب عوام تائين پهچنداسين، انهن جي ڏک درد، ڏک سک ۾ اسين انهن سان گڏ هونداسين۔ انشاء الله تعاليٰ اهو ئي اسان جو مشن آهي، اهو ئي اسان جو شعار آهي۔ سب سي پهلي جو هي اسلام ڪي حساب سي۔ जो रूह है वो है सोशल वेलफेयर। ये बॉडी जो हमारी अनाउंस हुई है डिस्ट्रिक्ट हैदराबाद की, ये एक सोशल वेलफेयर के है, लोगों की खिदमत, खिदमत के खल्क है। और जैसा कि हमारे सीनियर रहनुमा कादरी भाई ने आपको बताया कि हमारे मुख्तलिफ प्रोग्राम आते जा रहे हैं। कल इफ्तिताह हो रहा है कामयाब नौजवान का। इसके साथ साथ प्रेसिडेंट प्रोग्राम भी अनाउंस हो चुका है, जिसमें आपको जो है रिक्शा, चिंची, छोटे लोडर्स जो हैं वो नौजवानों को, बेरोज़गार नौजवानों को मुहैया किए जा रहे हैं बहुत ही आसान अक़सात के ऊपर। सिर्फ 6000 और 7000 रुपये एडवांस है और 2500 यानी 2500 रुपये माहाना की किस्त पर है। वो भी आपके पहले साल आपने नहीं अदा करनी, सेकेंड ईयर से आपने वो अदा करने हैं। इसके साथ साथ जैसा कि अभी कामयाब नौजवान कल से स्टार्ट हो रहा है, उसमें यह है कि जितने भी हमारे पढ़े लिखे काम नौजवान हैं जो बेरोज़गार हैं, वो अपने पैरों पर खड़े हों, अपना बिज़नेस स्टार्ट करें। उनको 1 लाख से लेकर 5 करोड़ तक के कर्ज़े दिए जा रहे हैं मुख्तलिफ उसमें, जिसमें आपको बताया गया पहले भी कि 10 लाख तक का जो कर्ज़ा है वो बग़ैर किसी इंटरेस्ट के दिया जाएगा और उस पर कोई इंटरेस्ट नहीं है। पहला साल फ्री होगा, दूसरे साल से आसान अक़सात पर वो पे ऑफ करते जाएंगे उसको। अगर उससे ज़्यादा का है, लोन है, तो उसमें ये होगा कि आपने 50% लोन का मॉर्गेज रखवाना पड़ेगा, then बाकी 50% जो है ना गवर्नमेंट आपको सपोर्ट करेगी। असां अॼु तहरीक इंसाफ़ जी वेलफेयर विंग जे तरफ़ां हलफ बरदारी कई आहे। उन में जेको कामयाब जवान स्कीम अचे पई इमरान ख़ान जे तरफ़ां, उन में माण्हुनि जी मदद कंदासीं, माण्हुनि खे आगाही ॾींदासीं त कीअं फार्म भरिजनि ऐं जीअं हू माण्हू जेके बेरोज़गार नौजवान नौकरियुनि जे पुठियां भॼण जे बजाए पंहिंजो कारोबार खोलनि, पंहिंजो पैसा वठी करे उन मां इन्वेस्ट करे पंहिंजो कारोबार खोलनि, जीअं हू पंहिंजी सुठी ज़िंदगी गुज़ारे। देखिए, हमारे वेलफेयर मुख्तलिफ उसमें अभी हमारे 134 जो है डिफरेंट प्रोजेक्ट्स आ रहे हैं। उसमें अभी मेन जो है ना हमारे तीन इंट्रोड्यूस हो चुके हैं, ठीक है, और चौथा जो है वो भी अभी हमारा राशन वाला वो भी परसों स्टार्ट हो रहा है। इसके साथ आगे भी अभी हम काम कर रहे हैं, क्योंकि आज हमारे हल्फ बर्दारी हुई तो इंशाल्लाह अभी अभी आज से हमारा काम स्टार्ट हुआ है, तो इंशाल्लाह ये हमारा जो है लोग देखेंगे, ये चीज़ रंग लाएगी। हमारे जितने भी बेरोज़गार नौजवान हैं वो अपने पैरों पर ख़ुद खड़े होंगे इंशाल्लाह। नाज़रीन, तव्हां उमेदवारनि जूं बि ॻाल्हियूं ॿुधियूं ऐं हितां जेके मर्कज़ी क़यादत आहे उन्हनि जूं बि ॻाल्हियूं ॿुधियूं। हुननि जो इहो चवणु आहे त 1 लख खां वठी 10 लख ताईं कर्ज़ करण में को बि उनजो सूद न आहे ऐं असां आवाम जी ख़िदमत हर वक़्तु जारी रखंदासीं। आवाम जी जेका बि फलाही जेके ख़िदमतूं आहिनि, असां उहे जारी रखंदासीं, चाहे ॾींहुं हुजे, चाहे राति हुजे, चाहे तूफ़ान हुजे, चाहे बारिश हुजे, असां हर वक़्तु ग़रीब आवाम सां गॾु आहियूं। कैमरामैन निसार बुगे सां गॾु महबूब जमाली, 28 न्यूज़, हैदराबाद।